بسم الله الرحمن الرحيم. Assalatu wassalamu alayka ya habib Allah. Assalatu wassalamu alayka ya qasim rizq Allah. Assalatu wassalamu alayka ya shafi' al muznibin. Assalatu wassalamu alayka ya rahmatan lil alamin. Aaiye hum aur aap sab bargah-e rabbul izzat mein dua ke liye haath uthaye. Jaisa ki aap sab ke ilm hai ki khatm bukhari sharif ki mehfil dua ki qubooliyat ke liye bada asar rakhti hai. Main aap sab ki janib se wakeel bankar bargah rabbul izzat mein arz karta hu ke allah hum sab ko zameeni aasmani balaon aur musibaton se mehfooz farma. Ya allah dushmanon ke shar hasidon ki bad nazar se hum sab ki hifazat farma. Ya allah tamam jismani ruhani bimariyon ko door farma. Ya allah ہمارے بچوں کو علم نافع عطا فرما, بچیوں کے لیے نیک رشتے نصیب فرما, کاروباری پریشانیوں کو دور فرما. یا اللہ ہم سب کو سرور کونین صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرما. یا اللہ یا رحمان یا رحیم ہمارے مکرم حضرت مولانا سید غلام حسین شاہ صاحب کے صاحبزادے سید باسو علی شاہ کو اللہ تبارک و تعالیٰ اپنے فضل و کرم سے اولاد دریدہ عطا فرمائے. یا اللہ ان کو اولاد دریدہ عطا فرمائے. یا اللہ ان کو اولاد دریدہ عطا فرمائے. یا اللہ یہ جامع صدیقیہ اور ترقی پہ ترقی کرے, اور ہمارے سید غلام حسین شاہ باپو کو صحت و سلامتی کے ساتھ عمر طویل عطا فرمائے. میں جو ابھی بارہ علماء تو عالم ہو گئے وہ فارغ ہوئے ہیں, یا اللہ میں ان سب کو دل کی گہرائیوں سے مبارکباد دیتا ہوں, اور ان کے والدین کو بھی مبارکباد دیتا ہوں, اور ان کو ہدایت کرتا ہوں کہ وہ اسی طرح دین کے کام کو آگے بڑھاتے رہیں. آمین. اللہم آمین. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.